خىتايدىكى ئەڭ يۇقىرى دەرىجىلىك ئۇيغۇر كادىرىدىن بىرى بولغان خىتاي ئېنېرگىيە ئىدارىسىنىڭ باشلىقى نۇر بەكرى مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىندى. خىتاي ئالىي خەلق سوت مەھكىمىسىنىڭ ئاممىۋى تاراتقۇ ۋىدېئودا ئېلان قىلىنغان باياناتىدا ئېيتىلىشىچە، شېنياڭ شەھەرلىك ئوتتۇرا خەلق سوت مەھكىمىسىدە ئېچىلغان سوتتا نۇر بەكرى 1998-يىلدىن 2018-يىلغىچە بولغان ئارىلىقتا ئوخشاش بولمىغان ۋەزىپىلەرنى ئۆتىگەن ۋە خىزمەت قولايلىقىدىن پايدىلىنىپ شىركەت ۋە شەخسلەردىن بولۇپ جەمئىي 79 مىليون يۈەن پارا يېگەن دەپ ئەيىبلەنگەن. نۇر بەكرى 2008-يىلدىن 2014-يىلغىچە شەرقىي تۈركىستاندا ھۆكۈمەت رەئىسى بولغان. 2014-يىلى دېكابىردىن 2018-يىلى سېنتەبىرگىچە خىتاي ئېنېرگىيە ئىدارىسىنىڭ باشلىقى بولغان. نۇر بەكرىگە بېرىلگەن جازادا ئۇنىڭ سىياسىي ھوقۇقىدىن ئۆمۈرۋايەت مەھرۇم قىلىنغانلىقى، مال-مۈلكىنىڭ مۇسادىرە قىلىنغانلىقى ئېيتىلغان. نۇر بەكرى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى سىياسەتلىرىنى ئاكتىپ قوللىغانلىقى سەۋەبلىك خەلقنىڭ غەزىپىگە ئۇچرىغانىدى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرى دۇنيا مىقياسىدا تەنقىدكە ئۇچرىماقتا. شەرقىي تۈركىستاندا يەتتىنچى بالىسىغا ھامىلە بولغاندىن كېيىن، خىتاي زۇلۇمى ۋە بالىسىنىڭ بىخەتەرلىكىدىن ئەنسىرەپ، تۈركىيەگە كەلگەن قەلبىنۇر تۇرسۇن بەش بالىسى ۋە يولدىشىدىن ئايرىلىپ قالدى. بىر نەچچە يىلدىن بۇيان خەۋەر ئالالمىغان بالىلىرىدىن بىرىنى خىتاي دوۋيىنىدا تارقاتقان تەشۋىقات فىلىمىدىن كۆردى. قەلبىنۇر تۇرسۇن ۋە يولدىشى ئابلىكىم روزى ئالتىنچى بالىسىنىڭ خاتىرجەم دۇنياغا كۆزى ئېچىشى ئۈچۈن 2016-يىلى خىتايدىن ئالغان پاسپورت بىلەن تۈركىيەگە كەلگەن. خىتايدىن ئوڭۇشلۇق چىقالىغان ئابلىكىم روزى تۇغقانلىرىغا ئامانەت قىلىپ قويۇپ قويغان بەش بالىسىنى تۈركىيەگە ئېلىپ كېلىش ئۈچۈن يۇرتىغا قايتقان. بەش بالىسىنىڭ پاسپورت ۋە بېلەت ئىشلىرىنى قىسقا ۋاقىتتا ھەل قىلغان ئابلىكىم روزى تۈركىيە سەپىرىدە خىتاي ساقچىلىرى تەرىپىدىن تۇتۇپ كېتىلىدۇ. يىراق شەرقنىڭ پۇل مۇئامىلە مەركىزى بولغان خوڭكوڭنىڭ قامچوتىدا ئىيۇلدىن بۇيان داۋاملىشىۋاتقان نامايىشلار سەۋەبلىك 15 يىلدىن بۇيان تۇنجى قېتىم قىزىل رەقەم كۆرۈلدى. خىتايدىكى بىر ئالاھىدە ئاپتونوم رايون بولغان خوڭكوڭنىڭ مالىيە مىنىستىرى پائول چان بىر يىلدىن بۇيانقى سودا ھەجمىنىڭ تۆۋەنلىشى، پارچە سېتىشنىڭ ئازىيىشى قاتارلىق سەۋەبلەر تۈپەيلى باج كىرىمىنىڭ ئازلىغانلىقىنى بىلدۈردى. ئۇ رايون ئىقتىسادىنىڭ 1.3% ئەتراپىدا چۈشۈش كۆرۈلگەنلىكىنى ئېيتتى. يەنە بىر تەرەپتىن، كىرىزىس مۇھىتىدىن قېچىش ئۈچۈن خوڭكوڭغا كىرىپ چىقىدىغان خىتاي پۇقرالىرىنىڭ سانىنىڭ 46% ئازلاپ كەتكەنلىكى، شۇنىڭ بىلەن بىرگە، بارغانسېرى كۆپ خوڭكوڭلۇقلارنىڭ تەيۋەندە تۇرۇش رۇخسىتى ئېلىش ئۈچۈن ئىلتىماس قىلىۋاتقانلىقى ئوتتۇرىغا چىقتى. ئەنگلىيەدىكى تېخنىكا شىركىتى كومپارىتېكنىڭ ئانالىز قىلىشىچە، دۇنيادا كىشى بېشىغا توغرا كېلىدىغان كۆزىتىش كامېراسى سانى ئەڭ كۆپ بولغان شەھەر خىتاينىڭ غەربىي جەنۇبىدىكى تەخمىنەن 15 مىليون نوپۇسى بار بولغان چۇڭچىڭ شەھىرىدۇر. چۇڭچىڭدا 2 مىليون 580 مىڭ كۆزىتىش كامېراسى بار بولۇپ، ھەر ئالتە ئادەمگە بىردىن توغرا كېلىدۇ. بۇ شىركەتنىڭ 120 شەھەرگە قارىتا ئېلىپ بارغان تىزىملىكىگە ئاساسلانغاندا، ئوخشاش نوپۇسى بار بولغان ئىستانبۇلدا 107 مىڭ كامېرا بار بولۇپ، 25-ئورۇنغا تىزىلغان ئىستانبۇلدا ھەر 1000 كىشىگە يەتتە كامېرا توغرا كېلىدۇ. رۇسىيە ۋىكىپېدىيەنىڭ ئورنىغا دەسسىتىش ئۈچۈن دۆلەت ئېنسىكلوپېدىيەسىنى ئىنتېرنېتقا چىقىرىشقا تەييارلانماقتا. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ۋىكىپېدىيەنىڭ ئىشەنچلىك ئەمەسلىكى ۋە ئورنىغا باشقا بىر نەرسە قويۇش كېرەكلىكىنى ئېيتقاندىن كېيىن باشلانغان خىزمەتلەر تېزلەشتۈرۈلدى. ھۆكۈمەتنىڭ باياناتىدا بۇ خىزمەتنىڭ خەلقنى ئىلمىي جەھەتتىن تەستىقلانغان مەنبەلەردىن داۋاملىق يېڭىلىنىپ تۇرغان بىلىمگە ئېرىشىشكە كاپالەتلىك قىلىدىغانلىقى تەكىتلەندى. پۇتىن ئۆتكەن ئايدا ۋىكىپېدىيەنىڭ ئورنىغا سوۋېت ئىتتىپاقى دەۋرىدىكى چوڭ ئېنسىكلوپېدىيەنىڭ داۋامى بولغان بۈيۈك رۇس ئېنسىكلوپېدىيەسىنىڭ ئېلېكترونلۇق نەشرىنى قوللىنىشنى تەشەببۇس قىلغان.